السلام علیکم ناظرین۔ ناظرین، میں راجہ بشارت تساں نی خدمت وچ حاضر ہاں پٹھواری ویڈیو نال۔ ناظرین، اج نی جیڑی ویڈیو ہے، اے آفتاب اقبال صاحب نے بارے چ ہے۔ آفتاب اقبال صاحب ایک مختلف ٹی وی چینلاں پر پروگرام کرنے پے خبردار سیریز نے سلسلے وچ۔ آفتاب صاحب نے اس پروگرام وچ پنجابی زبان نی ہر چیز جیڑی ہے، او بولی گیشنی، بہت ساری جیڑے پنجابی زبان نیاں شاخاں یا ساریاں بولیاں گیشنیاں، لیکن پٹھواری کی او بالکل نظر انداز کری سٹنے اور انہاں کی شاید ویر ہوا پٹھواری نال۔ بہت ساری دفعہ انہاں وعدہ کیتا کہ میں انشاءاللہ پٹھواری وی پیش کریا کرساں، لیکن او وعدہ وفا نہیں ہوئی سکیا۔ تے اج نی اس ویڈیو چ انہاں نال گلہ کرساں کہ پٹھواری نال اے دو جیگی کیاں کرنے۔ تے تساں کی وی التماس ہی کہ ویڈیو کی شیئر کرو تاکہ ویڈیو جناب انہاں تک وی، انہاں نی ٹیم تک وی پہنچے اور اس نے اپر غور کرن۔ یار، اساں نا کیا قصور آ؟ اس جیڑی اے زبان بولنے آں نا، اے وی پنجابی چ اچھنی۔ تساں جناب ایک بندہ گھنی تے آئے ہو جیڑا خوش شکل جیا آیا، دوسری جیڑی او سوہنی ہے گجرات آلی، اور تیسرا جناب بابا بیٹھا ہویا، او سارے بولنے پے، بولنے پے، یارا سرائیکی بولنے پے۔ مطلب سرائیکی نے وچ وی ترے چار اس نے ہونے۔ پوری دنیا چ ذاکر اور اے جیڑے نوحے پڑھنے آلے، قصیدے پڑھنے آلے، اے دوسرے جیڑے دکھیا گانے گانے آلے، سرائیکی بولنے سوہنی اور مٹھی۔ میڈا چن، میڈا سوہنا، میڈا، اے جیڑی تساں اس نے کولوں پے سرائیکی بلواڑے ہو، جیڑا خوش شکل جاکت آیا تے سوہنی ملتانی دوسری ہے، جنگلی ہے۔ یار، اس نا کیا تعلق ہے اتنا کہ تساں جناب چھ بندے لا دیو اور اساں کی جنگلی سناؤ روز؟ تساں ایک پروگرام کرنے ہو، اس نا شاہد خاقان عباسی نے۔ تساں ایک پروگرام کرنے ہو جس نے شاہد خاقان عباسی نی ڈمی آننے ہو۔ تساں او پروگرام کرو۔ تساں جس وقت ڈمی بنانے ہو نا سکندر اعظم نی یا ملکہ الزبتھ نی، تے چلو او تے پنجابی بولنا۔ اور جس ویلے تساں اس کی بلانے سے ناصر چنیوٹی کی، تے ناصر چنیوٹی کیا کرنا سا کہ آ گشنا سا اس نے وچ، عربی ہونا سا تے ہذا آخنا سا، انگریز ہونا سا تے ایک لفظ آنا سا یس، کہ بھئی ہور تے کہیں نہیں ہوئی نا، تے چلو اتنا تے ثابت کراں۔ او ببو رانا چنگا بھلا فنکار ہے یارا، اس کی تساں اتنا تے دسو کہ بھائی تو اردو بول، تو نہیں بولی سکنا مری نی زبان، تو نہیں بولی سکنا پٹھواری نی زبان، تے کم از کم اتنا تے کر یارا کہ اس ویلے لہجہ اوہا جیا کری کن، وہ میری آلا، وہ تھوڑا جیا لفظ وچ بولی سٹ یارا، ایک دو مکی آخی سٹ، تہاڑا آخی سٹ، ماڑا آخی سٹ، کوئی نہ کوئی لفظ تے بول۔ اور ببو رانے نا کیا قصور ہے یارا؟ قصور تے تساں نا جیڑا ہیڈ ماسٹر صاحب ہے انہاں نا نا، کہ اگر تساں ایک پروگرام دینے ہو تو یارا اپنی کوالٹی کی مینٹین رکھو نا، اس تو تھلے نہ اچھو۔ اگر تساں کول پورا میوزک نہیں تے گانا چھوڑ دیو۔ اور گانے نی ضرورت کیا ہے؟ پیروڈی گانا کرو تساں، کلبھوشن ہمارا ہے، اجے تک اساں نے دلاں چ کھبا آیا کیا۔ اور اظہر رنگیلا اگر کامیڈی گانا نہ گائے، ببو رانا اگر کامیڈی گانا نہ گائے، اساں کول سارے یارا اے سنگر ہے، تو انہاں نال ناانصافی ہے، انتہا قسم دی ناانصافی ہے انہاں نال۔ اور یہ تانوں وقت دسے گا، جس طرح یہ کلبھوشن ہمارا ہے، اظہر رنگیلا گا گیا، اس طرح دے وہ کتنے گا سکدا ہے؟ اسی طرح ببو رانا بہت اچھا یہ چیز گا سکدا ہے۔ ناظرین، چھوٹا منہ بڑی بات، بہت ساریاں گلاں کر گیا، تے کوئی بری لگی ہوئے تے معافی دینا، تے اللہ پاک تانوں خوش رکھے۔ اللہ حافظ۔